خضدار ءَ سلاہ بندیں مردماں تعمیراتی کمپنی ءِ سرا ارش کتگ، ارش ءَ مشینری ءَ آس جتگ۔ بنشون ءِ ردا خضدار ءِ دمگ گریشہ جارجی ءَ تعمیراتی کمپنی ءِ سرا سلاہ بندیں مردماں ارش کتگ۔ ارش ءِ سبب ءَ درستیں مشینری، ٹریکٹرز، ایکسکیویٹرز تباہ بیتگاں۔ ارش کنوک ہما دمان ءَ تچگ ءَ سوبمند بوتگاں۔ خضدار ءَ سلاہ بندیں مردماں تعمیراتی کمپنی ءِ سرا ارش کتگ، ارش ءَ مشینری ءَ آس جتگ۔ بنشون ءِ ردا خضدار ءِ دمگ گریشہ جارجی ءَ تعمیراتی کمپنی ءِ سرا سلاہ بندیں مردماں ارش کتگ۔ ارش ءِ سبب ءَ درستیں مشینری، ٹریکٹرز، ایکسکیویٹرز تباہ بیتگاں۔ ارش کنوک ہما دمان ءَ تچگ ءَ سوبمند بوتگاں۔